أعوذ بالله من الشيطان الرجيم. پنامنگنا اللہ رب العزت تو شیطان مردود تھی. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام تو جڑا بڑا مہربان تے نہایت رحم کرن والا ہے. اللہ جڑا شخص بھی 1000 مرتبہ اللہ پڑھسی انشاءاللہ اس تو بعد اس دے دل دے تمام شکوک و شبہات دور ہو جاسن تے عزم و یقین دی قوت نصیب ہو سی تے جڑا لا علاج مریض بکثرت یا اللہ دا ورد کرے اس تو بعد شفا واسطے دعا منگے انشاءاللہ شفا نصیب ہو سی. الرحمن بے حد رحم کرن والا. روزانہ ہر نماز تو بعد 100 مرتبہ یا رحمانو پڑھن نال دل دی ہر قسم دی سختی تے غفلت انشاءاللہ دور ہو جاسی. الرحیم الرحیم وڈا مہربان. جڑا شخص روزانہ ہر نماز تو بعد 100 مرتبہ یا رحیم پڑھسی تے دنیاوی آفت تو محفوظ راسی تے تمام مخلوق دے مہربان راسی. الملک الملک حقیقی بادشاہ. جڑا شخص سویر دی نماز تو بعد بکثرت الملک پڑھسی غنی ہو جاسی. القدوس القدوس برائیاں تو پاک ذات. جڑا شخص روزانہ زوال تو بعد القدوس بکثرت پڑھسی انشاءاللہ اس دا دل روحانی امراض تو پاک ہو جاسی. السلام السلام بے عیب ذات. جڑا شخص بکثرت ایسے سن نو پڑھسی انشاءاللہ تمام آفتوں محفوظ بھی راسی تے جڑا شخص 115 واری ایسے سن نو بیمار تے دم کرے اللہ تعالیٰ صحت و شفا عطا فرماسی. المؤمن المؤمن امن و ایمان دے ونا لا. جڑا شخص اس قسم نو 630 واری پڑھسی انشاءاللہ ہر خوف تے نقصان تو محفوظ راسی. المہیمن المہیمن نگہبان. جڑا شخص غسل کر کے 2 رکعت نماز پڑھ کے صدقے دل نہ 100 مرتبہ اس قسم نو پڑھسی اللہ تعالیٰ اس دا ظاہر باطن پاک فرما دے سی تے جڑا 115 مرتبہ پڑھسی اونوں پوشیدہ چیزاں تے اطلاع دی جاسی. العزیز العزیزو ساریاں تے غالب. جڑا شخص 40 دن تک 40 مرتبہ اس اسم نو پڑھسی اللہ تعالیٰ اس نو معزز بنا دے سی تے جڑا شخص نماز فجر تو بعد 41 مرتبہ اس نو پڑھسی تے انشاءاللہ تعالیٰ کسے دا محتاج نہ ہو سی تے ذلت نہ ہو سی عزت پاسی. الجبار الجبار سارے تو زبردست. جڑا شخص روزانہ صبح شام 226 ماری ایسا سنوں پڑھسی انشاءاللہ ظالمہ دے ظلم و قہر تو محفوظ ہو سی تے جڑا شخص چاندی دی انگوٹھی تے اسم نقش کرا کے ہاتھ وچ پاوے تے لوگا تے اے دی حیبت شوکت راسی. المتکبر المتکبر بڑائی تے بزرگی والا. جڑا شخص کثرت نال اس اسم دا ورد کرسی اللہ تعالیٰ اینوں عزت تے بڑائی عطا فرماسی تے ہر کام دی ابتدا وچ اس اسم نوں کثرت نال پڑھسی تے کامیاب ہو جاسی. الخالق الخالق پیدا کرن والا. جڑا شخص 7 روز تک متواتر 100 مرتبہ اس اسم نوں پڑھسی انشاءاللہ تمام آفتوں محفوظ راسی تے جڑا شخص ہمیشہ خالق پڑھدا رہے تے اللہ پاک اودے واسطے ایک فرشتہ پیدا فرما دیندا ہے جڑا اودی طرفوں عبادت کردا ہے تے ایدے چہرے نو اللہ پاک منور فرما دیندا ہے. الباری الباریو جان پاون والا. جڑی بانج عورت 7 روزے رکھ کے پانی نال افطار کرن تو بعد 21 مرتبہ اس اسم نو پڑھے تے اولاد نرینہ نصیب ہو سی. المصور المصور تصویر بناون والا. جڑی بے اولاد عورت اس مبارک اسم تے اس طرح عمل کرے کہ 7 روزے رکھے تے ہر روزہ افطار تے وقت
ਇਹਨਾਂ ਤ੍ਰੈ ਨਾਵਾਂ ਨੂੰ ਯਾਨੀ ਯਾ ਖਾਲਿਕੂ ਯਾ ਬਾਰੀਓ ਯਾ ਮੁਸੱਵਿਰੋ 21 ਮਰਤਬਾ ਪੜ੍ਹ ਕੇ ਇੱਕ ਗਿਲਾਸ ਪਾਣੀ 'ਤੇ ਦਮ ਕਰਕੇ ਇਸ ਪਾਣੀ ਨਾਲ ਇਫਤਾਰ ਕਰੇ ਅਤੇ ਔਲਾਦੇ ਨਰੀਨਾ ਨਸੀਬ ਹੋ ਸੀ। ਅਲ ਗਫਾਰੂ ਦਰਗੁਜ਼ਰ ਅਤੇ ਪਰਦਾ ਪੋਸ਼ੀ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਨਮਾਜ਼ ਜੁਮਾ ਤੋਂ ਬਾਅਦ 100 ਮਰਤਬਾ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਦੀ ਮਗਫਰਤ ਦੇ ਆਸਾਰ ਜ਼ਾਹਿਰ ਹੋ ਜਾ ਸਨ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਨਮਾਜ਼ ਅਸਰ ਤੋਂ ਬਾਅਦ ਰੋਜ਼ਾਨਾ ਯਾ ਗਫਾਰੋ ਅਗਫਿਰਲੀ ਪੜ੍ਹਸੀ ਅੱਲਾ ਅਲ ਬਖਸ਼ਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਜਾ ਸੀ। ਅਲਕਹਾਰੂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਕਾਬੂ 'ਚ ਰੱਖਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ 'ਚ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋਵੇ ਉਹ ਕਸਰਤ ਨਾਲ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹੇ ਅਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਇਹਦੇ ਦਿਲ ਤੋਂ ਜਾਂਦੀ ਰਹਾ ਸੀ ਅਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਮੁਹੱਬਤ ਸਾਰਾ ਕੁਛ ਅਤਾ। ਅਲ ਵਹਾਬ ਸਭੋ ਕੁਛ ਅਤਾ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਫਕਰੋ ਫਾਕਾ ਦੇ ਵਿੱਚ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋਵੇ ਉਹ ਕਸਰਤ ਨਾਲ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹੇ ਜਾਂ ਲਿਖ ਕੇ ਆਪਣੇ ਪਾਸ ਰੱਖੇ ਜਾਂ ਚਾਸ਼ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਆਖਿਰ ਇਸ ਮਰਤਬਾ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹਿਆ ਕਰੇ ਅਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਕਰੋ ਫਾਕਾ ਤੋਂ ਨਿਜਾਤ ਦੇ ਸੀ ਅਤੇ ਹੈਰਤ ਅੰਗੇਜ਼ ਤਰੱਕੀ ਨਸੀਬ ਹੋ ਸੀ। ਅਰਰਜ਼ਾਕ ਵੱਡਾ ਰੋਜ਼ੀ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਘਰ ਦੀ 4 ਕੋਨਾਂ 'ਤੇ 10-10 ਮਰਤਬਾ ਅਰਰਜ਼ਾਕ ਪੜ੍ਹ ਕੇ ਦਮ ਕਰੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਦੇ ਤੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ੍ਹਦੇ ਸੀ ਅਤੇ ਹਰ ਬਿਮਾਰੀ ਅਤੇ ਮੁਫਲਿਸੀ ਤੋਂ ਇਹਦੀ ਨਿਜਾਤ ਹੋ ਜਾ ਸੀ। ਅਲਫਤਾਹ ਬਹੁਤ ਵੱਡਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਹ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਨਮਾਜ਼ ਫਜਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦੋਵੇਂ ਹੱਥ ਸੀਨੇ 'ਤੇ ਬੰਨ੍ਹ ਕੇ 70 ਮਰਤਬਾ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਦਾ ਦਿਲ ਨੂਰ ਓ ਇਮਾਨ ਤੋਂ ਮੁਨੱਵਰ ਹੋ ਜਾ ਸੀ। ਅਲ ਅਲੀਮ ਵੱਡਾ ਵਸੀ ਇਲਮ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਕਸਰਤ ਨਾਲ ਯਾ ਅਲੀਮ ਦਾ ਵਿਰਤ ਕਰੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਦੇ 'ਤੇ ਇਲਮ ਓ ਮਾਰਫਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ੍ਹਦੇ ਸੀ। ਅਲਕਾਬਿਜ਼ੂ ਰੋਜ਼ੀ ਤੰਗ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਰੋਟੀ ਦੇ 4 ਲੁਕਮਿਆਂ 'ਤੇ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਲਿਖ ਕੇ 40 ਦਿਨ ਤੱਕ ਖਾਸੀ ਭੂਖ ਪਿਆਸ ਜ਼ਖਮ ਅਤੇ ਹਰ ਦਰਦ ਤੋਂ ਤਕਲੀਫ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ। ਅਲਬਾਸਿਤੋ ਰੋਜ਼ੀ ਕੁਸ਼ਾਦਾ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਨਮਾਜ਼ ਚਾਸ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸਮਾਨ ਦੀ ਜਾਨਬ ਹਾਥ ਚਾਹ ਕੇ ਰੋਜ਼ਾਨਾ ਦਾਵਾਰੀ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹੇ ਅਤੇ ਮੂੰਹ 'ਤੇ ਹੱਥ ਫੇਰ ਲੇਵੇ ਅਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਗਨੀ ਬਣਾ ਦੇ ਸੀ, ਕਦੀ ਕਿਸੇ ਦਾ ਮੁਦਾਜ ਨਾ ਹੋ ਸੀ। ਅਲਖਾਫਿਜ਼ੋ ਬਸ ਕਰ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਰੋਜ਼ਾਨਾ 500 ਮਰਤਬਾ ਯਾ ਖਾਫਿਜ਼ ਪੜ੍ਹ ਸੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਦੀ ਹਾਜਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰ ਸੀ ਅਤੇ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਦੂਰ ਫਰਮਾ ਸੀ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ 3 ਰੋਜ਼ੇ ਰੱਖੇ ਅਤੇ 4th ਰੋਜ਼ੇ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਬਹਿ ਕੇ 70 ਵਾਰ ਯਾ ਖਾਫਿਜ਼ ਪੜ੍ਹੇ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਸ਼ਮਣ ਤੋਂ ਫਤਿਹ ਪਾਸੀ। ਯਾ ਰਾਫੀਓ ਬੁਲੰਦ ਕਰਨ ਵਾਲਾ, ਜੋ ਕੋਈ ਵੀ ਹਰ ਮਹੀਨੇ ਦੀ 14th ਰਾਤ ਅੱਧੀ ਰਾਤ ਬਹਿ ਕੇ 100 ਮਰਤਬਾ ਯਾ ਰਾਫੀਓ ਪੜ੍ਹੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਖਲੂਕ ਤੋਂ ਬੇਨਿਆਜ਼ ਵ ਤਵੰਗਰ ਬਣਾ ਦੇ ਸੀ। ਅਲ ਮੁਇਜ਼ੂ ਇੱਜ਼ਤ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਪੀਰ ਯਾ ਜੁਮੇ ਦੇ ਦਿਨ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ ਮਗਰਬ 40 ਮਰਤਬਾ ਯਾ ਮੁਇਜ਼ੂ ਪੜ੍ਹਸੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਲੋਕਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਾਇਜ਼ਤ ਵ ਬਾਵਕਾਰ ਬਣਾ ਦੇ ਸਨ। ਅਲ ਮੁਜ਼ਿਲੂ ਜ਼ਿਲਤ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਜੋ ਕੋਈ 75 ਮਰਤਬਾ ਯਾ ਮੁਜ਼ਿਲੂ ਪੜ੍ਹਸੀ ਅਤੇ ਸਜਦੇ ਜਾ ਕੇ ਦੁਆ ਕਰੇ ਅਤੇ ਹਾਸੇ ਜ਼ਾਲਿਮ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਸ਼ਰ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ। ਅਸਮੀਓ ਸਭ ਕੁਛ ਸੁਣਨ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਜੁਮੇਰਾਤ ਦੇ ਦਿਨ ਚਾਸ਼ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ 500 ਜਾਂ 50 ਵਾਰੀ ਯਾ ਸਮੀਓ ਪੜ੍ਹੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦੀ ਦੁਆ ਕਬੂਲ ਹੋ ਸੀ, ਲੇਕਿਨ ਦੌਰਾਨੇ ਅਮਲ ਦਰਮਿਆਨ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਕਰੇ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਜੁਮੇਰਾਤ ਦੇ ਦਿਨ ਫਜਰ ਦੀ ਸੁਨਤਾ ਅਤੇ ਫਰਜ਼ ਦੇ ਦਰਮਿਆਨ 100 ਮਰਤਬਾ ਪੜ੍ਹੇ ਨਜ਼ਰਾਂ ਇਸ ਖਾਸ ਗਿਣਿਆ ਜਾ ਸਕੇ। ਅਲਬਸੀਰੋ ਸਾਰਾ ਕੁਛ ਵੇਖਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਜੁਮੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ 100 ਮਰਤਬਾ ਯਾ ਬਸੀਰੋ ਪੜ੍ਹੇ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਨਿਗਾਹ ਵਿੱਚ ਰੋਸ਼ਨੀ ਅਤੇ ਨੂਰ ਦੇ ਸੀ। ਅਲ ਹਕਮ ਅਲ ਹਕਮ ਹਾਕਿਮ ਮੁਤਲਕ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ
اخیر شب 99 مرتبہ باوضو الحکم پڑھے، اللہ تعالیٰ او دے دل نو انشاءاللہ میل و اسرار نور بنا دے سی، تے جڑا شخص جمعے دی رات ایسا سنو اس قدر پڑھے کہ بے حال و بے خود ہو جاوے، تے اللہ تعالیٰ او دے قلب نو انشاءاللہ کشف و الہام نال نوازے۔ العدل، العدل سراپا انصاف، جو کوئی جمعے دے دن یا جمعے دی رات روٹی دے وی ٹکڑیاں تے العدل لکھ کے کھاسی، اللہ تعالیٰ مخلوق نو او دے اگے مسخر فرما دے سن۔ اللطیف، اللطیف وڈا لطف کرن والا، جیڑا شخص 133 واری یا لطیفو پڑھیا کرے انشاءاللہ رزق وچ برکت ہوسی، تے سارے خام بخوبی پورے ہو جاسن، تے جو کوئی فقر و فاقہ دکھ بیماری تنہائی یا کسی مصیبت دے وچ گرفتار ہوئے، اچھی طرح وضو کرے، 2 رکعت نماز پڑھ کے، 100 مرتبہ ایسے سنگو پڑھ کے دعا منگے، انشاءاللہ مقصد پورا ہو سکے۔ الخبیر، الخبیر باخبر تے آگاہ، جو کوئی 7 روز الخبیر پڑھ سی انشاءاللہ پوشیدہ راز ہو دیتے ظاہر ہو جاسن، تیج خواہشات نفسیانی بچڑا گرفتار ہو سی او دی حفاظت کی گیا سی۔ الحلیم، الحلیم بڑا بردبار، جو کوئی الحلیم کاغذ سے لکھ کر وہ پانی پی لس یا چھڑک سی تے برکت ہو سی تے آفتاں تو محفوظ رہ سی۔ العظیم، العظیم بڑا بزرگ، جو کوئی العظیم بکثرت ورد کیا کرے انشاءاللہ عزت و عظمت پاسی۔ الغفور، الغفور بڑا بخشن والا، جو کوئی الغفور بکثرت ورد کرسی تمام تکالیف رنج غم دور ہو جاسن، مال و اولاد نال بابرکت ہو جاسی۔ الشکور، الشکور قدردان، جو کوئی معاشی تنگی کسی دکھ درد رنج وچ مبتلا ہوئے الشکور 41 مرتبہ روزانہ پڑھیا کرے انشاءاللہ رہائی نصیب ہو سکے۔ العلی، العلی وڈا بلند و بالا، جو کوئی العلی ہمیشہ پڑھتا رہا سی تے لکھ کے اپنے پاس رکھ سی تے اس نو بلندی تے خوشحالی تے مقصد دی کامرانی نصیب ہو سی۔ الکبیر، الکبیر بہت وڈا، جو کوئی اپنے عہدے تو ہٹا دیتا گیا ہوئے اور 7 روزے رکھے تے روزانہ 1000 مرتبہ یا کبیر پڑھے انشاءاللہ اپنے عہدے تے بحال ہو جاسی تے بزرگی و برتری نصیب ہو سی۔ الحفیظ، الحفیظ سب دا محافظ، جو کوئی بکثرت یا حفیظ دا ورد کریا کرے لکھ کے اپنے کول رکھے انشاءاللہ ہر طرح دا خوف و خطر نقصان تو محفوظ رہ سی۔ المقیت، المقیت روزی تے توانائی بخشن والا، جو کوئی خالی آپ خورے تے 7 مرتبہ المقیت پڑھ کے دم کرے، خود پی لوے یا کسی نو پیواوے یا سونگے انشاءاللہ او دا مقصد پورا ہو جاسی۔ الحسیب، الحسیب سارے واسطے کافی، جس شخص نو کسے دا ڈر ہووے یا کسی چیز تو ڈر ہووے او جمعرات تو شروع کر کے 8 روز تک صبح و شام 70 مرتبہ حسبی اللہ و حسیب پڑھیا کرے انشاءاللہ شر تو محفوظ راسی۔ الجلیل، الجلیل وڈا بلند مرتبے والا، جڑا شخص مشک و زعفران تے اس اسم نو لکھ کے اپنے پاس رکھے با کثرت یا جلیل پڑھیا کرے انشاءاللہ عزت و عظمت و قدر دی منزلہ پاسی۔ الکریم، الکریم وڈا کرم کرن والا، جو کوئی روزانہ سمن ویلے یا کریم پڑھیا کرے تے سو جایا کرے اللہ تعالیٰ اونوں علماء صالحہ دے وچ عزت نصیب فرماسی۔ الرقیب، الرقیب وڈا نگہبان، جو کوئی اپنے اہل و عیال مال و منال تے 7 مرتبہ ایسے سنوں پڑھ کے روزانہ دم کرے تے یا رقیب دا ورد رکھے انشاءاللہ آفتا تو محفوظ رہ سی۔ المجیب، المجیب دعاواں سنن تے قبول کرن والا، جو کوئی کثرت نال یا مجیب پڑھیا کرے انشاءاللہ اودی دعا باری تعالیٰ دے دربار وچ قبول ہو سی۔
الواسع الواسع وسط اللہ جو کوئی بکثرت یا واسع دا ورد رکھے انشاءاللہ ظاہری و باطنی غنی روز الحکیم الحکیم وڑی حکمت اللہ جو کوئی کثرت نال یا حکیم پڑسی اللہ تعالیٰ انشاءاللہ علم و حکمت دے دروازے ہوتے تے کھول دے سی الودود الودود وڈا محبت کرن والا جڑا شخص 1000 مرتبہ یا ودود پڑھ کے کھانے تے دم کرے تے بیوی دے نال بہ کے کھانا کھاوے تے انشاءاللہ میاں بیوی دا جھگڑا ختم ہو جاسی تے باہمی محبت پیدا ہو جاسی المجید المجید بڑی بزرگی والا جڑا شخص کسی موزی مرض آتش جزام وغیرہ رش گرفتار ہوئے 13, 14, 15 تاریخ دے روزے رکھے تے افطار تو بعد بکثرت اسم نو پڑھے تے اپنے پانی تے دم کر کے پی لوے تے مرض جاندا رہسی الباعث الباعث مردہ نو زندہ کرن والا جڑا شخص روزانہ سمدے ویلے سینے تے ہاتھ رکھ کے 101 مرتبہ یا 2200 پڑھیا کرے انشاءاللہ او دا دل علم تے حکمت نال زندہ ہو جاسی الشہید الشہید ہر پاسے حاضر و ناظر جس شخص دی بیوی یا اولاد نافرمان ہوئے او صبح دے وقت ایدی پیشانی تے ہاتھ رکھ کے 21 واری یا شہیدو پڑھے تے دم کرے انشاءاللہ فرمانبردار ہو جاسن الحق الحق کو برحق کو برقرار رہن والا جڑا شخص چکور کاغذ دے چاروں کونیاں تے الحق کو لکھ کے سحر دے ویلے کاغذ نو ہتیلی تے رکھ کے آسمان دے ول کرسی تے بلند کر کے دعا کرسی انشاءاللہ گمشدہ شخص یا سامان مل جاسی تے نقصان تو محفوظ رہسی الوکیل الوکیل وڈا کارساز جڑا شخص کسی بھی آسمانی آفت دے خوف دے ویلے بکثرت یا وکیل ورت کریا کرے تے اس اسم نو اپنا وکیل بنا لے وے انشاءاللہ ہر آفت تو محفوظ راسی القوی القویو وڈی طاقت و قوت والا جڑا شخص واقع مظلوم تے کمزور تے مغلوب ہووے تے او اس ظالم تے طاقتور دشمن تو دفع کرن دی نیت نل بکثرت اس اسم نو پڑے انشاءاللہ محفوظ راسی المتین المتین شدید قوت آلا جس عورت نو دودھ نہ آندا ہوئے اس نو المتین کاغذ تے لکھ کے پیواؤ انشاءاللہ خوب دودھ آسی الولی الولیو وڈا مددگار تے حمایت کرن آلا جڑا شخص اپنی بیوی دی عادتاں تے خصلتاں تو خوش نہ ہوئے اور جدوں اپنی بیوی دے سامنے جاوے تے ایسے سم نو پڑیا کرے تے انشاءاللہ او نیک خصلت ہو جاسی الحمید تعریف دے لائق جڑا شخص 45 دن تک متواتر 93 مرتبہ تنہائی وچ بہ کے یا حمید پڑھیا کرے تے ایدی تمام بری خصلتیں تے عادتاں انشاءاللہ دور ہو جاسن المحسی المحسی اپنے علم تے شمار وچ سارا کچھ رکھن والا جڑا شخص روٹی دے 20 ٹکڑے کر کے 20 مرتبہ اے نہ پڑھ کے دم کرے کھا لوے انشاءاللہ مخلوق ایدے اگے مسخر ہو جاسی المبدی المبدیو پہلی واری پیدا کرن والا جیڑا شخص سحر دے وقت حاملہ عورت دے پیٹ تے ہاتھ رکھ کے 99 واری یا مبدیو پڑھے انشاءاللہ او دا عمل نہ گرسی تے نہ وقت تو پہلے پیدائش ہو سی المعید المعید دوبارہ پیدا کرن والا گمشدہ شخص نو واپس بلاون واسطے اے عمل بڑا اثیر ہے تے جدن گھر دے تمام افراد سو جاون تے گھر دے چاریاں کونا تے 70-70 مرتبہ یا معیدو پڑھیا کرو تے انشاءاللہ 7 روز وچ او واپس آ جاسی المحیی المحی زندگی دیوان والا جو شخص بیمار ہوئے بکثرت نال اس ناں دا ورت کرے یا کسی دوسرے بیمار تے دم کرے انشاءاللہ صحت یاب ہو جاسی المومیت المومیتو موت دیوان والا جس شخص دا نفس او دے قابو وچ نہ ہووے سوتے لے سینے تے ہاتھ رکھ کے اس اسم نو پڑھو انشاءاللہ فائدہ ہو سی الحی الحی ہمیشہ ہمیشہ زندہ رہن والا جڑا شخص 3000 مرتبہ اس اسم دا ورد رکھے انشاءاللہ کدی بیمار نہ ہو سی الق
القیوم القیوم سب کچھ قائم تے سنبھالن والا جڑا شخص بکثرت اس اسم دا ورد رکھے انشاءاللہ لوگاں وچ اودی عزت ہو سی تے تنہائی وچ بیٹھ کے ورد کرے تے خوشحال ہو جاسی الواجد الواجد ہر شے پاون والا جڑا شخص کھاندے ویلے یا واجد دا ورد رکھے تے اودی غذا اودے قلب واسطے کافی ہو سی تے اللہ طاقت و قوت تے نورانیت عطا فرما سی الماجد الماجد وڈی بزرگی والا جڑا شخص تنہائی وچ اس اسم نو اس قدر پڑھے کہ بے خود ہو جاوے تے انشاءاللہ اودے قلب تو نور الہی ظاہر ہو جاسی الواحد الواحد اکیلا تنہے تنہا جڑا شخص روزانہ 1000 مرتبہ الواحد الواحد پڑھے مخلوق دی محبت تے خوف جاندہ راسی تے جس شخص دی اولاد نہ ہوئے تے اونوں اولاد نصیب ہو سی الاحد الاحد اکیلا جو کوئی بھی 1000 مرتبہ اے اسم پڑھے اودے تے پوشیدہ راز ظاہر ہو جاسی الصمد الصمد بے نیاز ذات جو کوئی سحر دے ویلے سجدے وچ سر رکھ کے 115 یا 125 واری ایس اسم نو پڑھے انشاءاللہ ظاہر و باطنی سچائی نصیب ہو سی جڑا شخص باوضو اسم نو جاری رکھے وہ مخلوق تو بے نیاز ہو جاسی القادر القادر قدرت آلا جڑا شخص 2 رکعت نماز پڑھ کے 100 مرتبہ القادر پڑھ لوے اللہ تعالیٰ خودے اگے دشمنوں نو ذلیل تے رسوا کر دے سی تے کسے شخص نو دشواری پیش آ جاوے 41 واری یا قادر پڑھ لوے انشاءاللہ بھی دور ہو جاسی المقتدر المقتدر پوری قدرت آلا جڑا شخص سو کر اٹھن تو بعد بکثرت المقتدر دا ورد کریا کرے یا کم از کم 20 واری پڑھ لیا کرے انشاءاللہ اودے دن دے تمام کام آسان تے درست ہو جاسن المقدم المقدم پہلے تے اگے کرن والا جڑا شخص جنگ دے ویلے یا کسے مشکل ویلے المقدم پڑھیا کرے اللہ تعالیٰ انہوں پیش قدمی تے قوت عطا فرما سن تے دشمنہ تو محفوظ رکھ سن المؤخر المؤخر پچھے تے بعد اچ رکھن والا جڑا شخص اس اسم دا ورد رکھے انہوں سچی توبہ نصیب ہو سی تے جڑا شخص روزانہ 100 مرتبہ پابندی نال پڑھیا کرے انشاءاللہ اللہ دے قریب ہو جاسی تے چین نصیب ہو سی الاول الاول سارے تو پہلے جس شخص دا لڑکا نہ ہوندا ہوئے وہ 40 دن تک 40 مرتبہ روز اول پڑھیا کرے انشاءاللہ مراد پوری ہو سی جڑا شخص مسافر ہو جمعے دے دن 1000 مرتبہ اول پڑھیا کرے انشاءاللہ بخیریت وطن واپس آ جاسی الاخر الاخر سارے تو بعد جڑا شخص روزانہ 1000 مرتبہ الاخر پڑھیا کرے تیرے دل تو غیر اللہ دی محبت دور ہو جاسی تے انشاءاللہ ساری عمر دی کوتاہیاں دا کفارہ ہو جاسی تے خاتمہ بالخیر ہو سی الظاہر الظاہر ظاہر تے واضح جڑا شخص نماز اشراق تو بعد 500 واری ایدہ ورد کرے اللہ تعالیٰ او دی اکھاں دی روشنی ودا دے سی تے نور عطا فرما سی الباطن الباطن پوشیدہ جڑا شخص روزانہ 33 واری یا باطنوں پڑھیا کرے انشاءاللہ باطنی اسرار ظاہر ہو جاسن الوالی الوالی متولی جڑا شخص کثرت نال اس اسم دا ورد کرے تے ناگہانی آفتوں تو محفوظ راسی المتعال المتعال سارے تو بلند تے برتر جڑا شخص کثرت نال ورد کرے مشکلات دور ہو جاسن البر البر بہوں اچھا سلوک کرن والا جڑا شخص شراب نوشی زناکاری وغیرہ یا بدکاریاں دے وچ مبتلا ہوئے روزانہ 7 مرتبہ ایسے سم نو پڑھے انشاءاللہ گناواں دی رغبت جاندی رہ سکے التواب التواب بہوں توبہ کرن والا جڑا شخص نماز چاش تو بعد 360 واری پڑھے انشاءاللہ سچی توبہ نصیب ہو سی المنتقم المنتقم بدلہ لمن والا جڑا شخص حق تے ہوئے
ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਤੋਂ ਬਦਲਾ ਲੈਣ ਦੀ ਤਾਕਤ ਨਾ ਹੋਵੇ। ਰਹਿ ਜੁਮੇ ਤੱਕ ਬਕਸਰਤ ਇਸ ਨੂੰ ਪੜ੍ਹੇ, ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਖੁਦ ਉਹਦਾ ਅੱਲਾਹ ਇੰਤਕਾਮ ਲੈ ਲਾ ਸੀ। ਅਲ ਅਫੋ ਬਹੁ ਮਾਫ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਕਸਰਤ ਨਾਲ ਜ਼ਿਕਰ ਕਰੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ ਦੇ ਸੀ। ਅਰਰਊਫ ਬਹੁਤ ਵੱਡਾ ਸ਼ਫੀਕ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਬਕਸਰਤ ਵਿਰਤ ਰੱਖੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਖਲੂਕ ਇਹਦੇ ਤੇ ਮਿਹਰਬਾਨ ਹੋ ਸੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ 10 ਮਰਤਬਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਤੇ 10 ਮਰਤਬਾ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਦਾ ਗੁੱਸਾ ਜਾਂਦਾ ਰਹਾ ਸੀ। ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਕਾਇਨਾਤ ਦਾ ਮਾਲਿਕ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਹਮੇਸ਼ਾ ਪੜ੍ਹਦਾ ਰਹਾ ਸੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਗਨੀ ਰਹਾ ਸੀ ਤੇ ਲੋਕਾਂ ਵਿੱਚ ਬੇਨਿਆਜ਼ ਰਹਾ ਸੀ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋ ਸੀ। ذل جلال والاکرام ذل جلال والاکرام عظمت و جلال تے انعام والا، جڑا شخص کثرت نال ذل جلال والاکرام پڑھدا رہا سی اللہ تعالی اونوں عزت تے عظمت نصیب فرما سی۔ المقسط المقسط عدل و انصاف قائم کرن والا، جڑا شخص اس اسم نو روزانہ پڑھیا کرے انشاءاللہ شیطانی وسوسہ تو محفوظ رہا سی، ਅਤੇ ਅਗਰ ਕਿਸੇ ਖਾਸ ਜਾਂ ਮਕਸਦ ਨਾਲ ਪੜ੍ਹਸੀ ਤਾਂ 700 ਮਰਤਬਾ ਪੜ੍ਹੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਕਸਦ ਵਿੱਚ ਕਾਮਯਾਬ ਹੋ ਸੀ। ਅਜਾਮੇ ਜਮ੍ਹਾਂ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਸ ਸ਼ਖਸ ਦੇ ਅਜ਼ੀਜ਼ੋ ਅਕਾਰੇ ਮੁੰਤਸ਼ਿਰ ਹੋ ਜਾਵਣ, ਉਹ ਚਾਜ ਦੇ ਵਕਤ ਗੁਸਲ ਕਰਕੇ ਅਸਮਾਨ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ 10 ਮਰਤਬਾ ਪੜ੍ਹੇ ਅਤੇ ਇੱਕ ਉਂਗਲੀ ਬੰਦ ਕਰ ਲਵੇ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹਰ 10 ਮਰਤਬਾ ਇੱਕ ਉਂਗਲੀ ਬੰਦ ਕਰਦਾ ਜਾਵੇ ਤੇ ਆਖਿਰ ਵਿੱਚ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੂੰਹ ਤੇ ਫੇਰ ਲਵੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰੇ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਜਾ ਸਨ। ਅਲ ਗਨੀ ਵੱਡਾ ਬੇਨਿਆਸ ਤੇ ਬੇਪਰਵਾਹ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਰੋਜ਼ਾਨਾ 70 ਮਰਤਬਾ ਯਾ ਗਨੀਓ ਪੜ੍ਹਿਆ ਕਰੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨੂੰ ਮਾਲ ਨਾਲ ਗਨੀ ਫਰਮਾਸੀ ਤੇ ਬਰਕਤ ਫਰਮਾਸੀ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਹੋ ਸੀ। ਅਲ ਮੁਗਨੀ ਬੇਨਿਆਸ ਤੇ ਗਨੀ ਕਰ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਅਵਲ ਓ ਆਖਿਰ 11 ਮਰਤਬਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹ ਕੇ 1111 ਮਰਤਬਾ ਇਸ ਵਜ਼ੀਫੇ ਨੂੰ ਪੜ੍ਹਿਆ ਕਰੇ, ਜ਼ਾਹਿਰ ਓ ਬਾਤਨੀ ਅੱਲਾਹ ਗਨਾ ਅਤਾ ਫਰਮਾਸੀ। ਅਲਮਾਨੇ ਰੋਕ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਅਗਰ ਬੀਵੀ ਨਾਲ ਝਗੜਾ ਜਾਂ ਨਾਚਾਕੀ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟਦੇ ਵੇਲੇ 20 ਮਰਤਬਾ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਝਗੜਾ ਤੇ ਨਾਚਾਕੀ ਦੂਰ ਹੋ ਜਾ ਸੀ। ਅਦਾਰ ਜ਼ਰਰ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਸ਼ਬੇ ਜੁਮਾ ਵਿੱਚ 100 ਮਰਤਬਾ ਇਸ ਨੂੰ ਪੜ੍ਹੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਮਾਮ ਜ਼ਾਹਿਰੀ ਓ ਬਾਤਨੀ ਆਫਤਾਂ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ। ਅੰਨਾਫੇ ਨਫ਼ਾ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਕਿਸ਼ਤੀ ਜਾਂ ਕਿਸੇ ਸਵਾਰੀ ਵਿੱਚ ਸਵਾਰ ਹੁੰਦੇ ਵੇਲੇ ਜਾਂ ਨਾਫੇ ਓ ਕਸਰਤ ਨਾਲ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਆਫਤ ਨਾਲ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ। ਅਨੂਰ ਤਰਾਪਾ ਨੂਰ ਬਖਸ਼ਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਸ਼ਬੇ ਜੁਮਾ ਵਿੱਚ 7 ਮਰਤਬਾ ਸੂਰੇ ਨੂਰ ਤੇ 1000 ਮਰਤਬਾ ਇਸ ਇਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹਿਆ ਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦਾ ਦਿਲ ਅਨਵਾਰੇ ਇਲਾਹੀ ਨਾਲ ਮੁਨੱਵਰ ਹੋ ਜਾ ਸੀ। ਅਲਹਾਦੀ ਸੀਧਾ ਰਾਸਤਾ ਵਿਖਾਉਣ ਵਾਲਾ ਤੇ ਚਲਾਉਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਅਸਮਾਨ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਬਕਸਰਤ ਅਲਹਾਦੀ ਪੜ੍ਹਿਆ ਕਰੇ ਆਖਿਰ ਵਿੱਚ ਚਿਹਰੇ ਤੇ ਹੱਥ ਫੇਰ ਲਵੇ ਤੇ ਦੁਆ ਮੰਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਆ ਕਬੂਲ ਹੋ ਸੀ। ਅਲਬਦੀਓ ਬੇਮਿਸਾਲ ਸ਼ਈਆਂ ਇਜਾਦ ਕਰਨ ਵਾਲਾ, ਜਿਹੜੇ ਸ਼ਖਸ ਕਿਸੇ ਗਮ ਜਾਂ ਮੁਸੀਬਤ ਵਿੱਚ ਮੁਬਤਲਾ ਹੋਵੇ 1000 ਮਰਤਬਾ ਪੜ੍ਹ ਕੇ ਬਾਵਜੂ ਹੋ ਕੇ ਸੋ ਜਾਵੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਗਮ ਤੇ ਮੁਸੀਬਤ ਦੂਰ ਹੋ ਜਾ ਸੀ। ਅਲਬਾਕੀ ਹਮੇਸ਼ਾ ਰਮਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਇਸ ਅਸਮ ਨੂੰ 1000 ਮਰਤਬਾ ਜੁਮੇ ਦੀ ਰਾਤ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰੇ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਨੁਕਸਾਨ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ। ਅਲਵਾਰਿਸ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਮੌਜੂਦ ਰਮਣ ਵਾਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਤਲੂਬੇ ਆਫਤਾਬ ਦੇ ਵੇਲੇ 100 ਮਰਤਬਾ ਯਾ ਵਾਰਿਸ ਉਹ ਪੜ੍ਹਿਆ ਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰੰਜ ਗਮ ਸਖਤੀ ਮੁਸੀਬਤ ਨਾਲ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ। ਅਰਸ਼ੀਦ ਰਸ਼ਦ ਤੋਂ ਹਿਦਾਇਤ ਦੇਵਣ ਵਾਲਾ, ਜਿਸ ਸ਼ਖਸ ਨੂੰ ਕਿਸੇ ਕੰਮ ਜਾਂ ਮਕਸਦ ਦੀ ਤਜ਼ਵੀਰ ਸਮਝ ਨਾ ਆਉਂਦੀ ਹੋਵੇ ਉਹ ਮਗਰਬ ਤੇ ਇਸ਼ਾ ਦੇ ਦਰਮਿਆਨ 1000 ਮਰਤਬਾ ਇਹ ਪੜ੍ਹੇ
ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਖੁਆਬ ਵਿੱਚ ਤਦਬੀਰ ਨਜ਼ਰ ਆ ਜਾਸੀ। ਅਸਬੂਰ ਅਸਬੂਰ ਵੱਡਾ ਸਬਰੋ ਤਹੰਮੁਲ ਆਲਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਖਸ ਤਲੂਬੇ ਆਫਤਾਬ ਤੋਂ ਪਹਿਲੇ 100 ਮਰਤਬਾ ਇਸ ਅਸਮ ਨੂੰ ਪੜ੍ਹੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਦਿਨ ਹਰ ਮੁਸੀਬਤ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਰਹਾ ਸੀ, ਦੁਸ਼ਮਨ ਹਾਸਿਦ ਦੀ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਰਹਾ ਸੀ।